جنین چک۔ یک دمگے ءَ کماشیں پیرمردے بیران بوت۔ جنازہ آمادہ بوت، وہدے کہ مردماں جنازہ چست کت ءُ دیم پہ مانشجاہ ءَ رہادگ بیتنت۔ گڑا یک مردے دیم ءَ مان ترت ءُ جنازہ ءِ تحت ءِ پادگے گپت ءُ گوشتی، اے مرد ءَ منی 15 لکھ کلدار پر انت، یک برے منی زراں بدیت، نی ایشی ءَ قبر کنگ ءَ کلاں۔ نوں درستیں مردم اوشتاتگ ءُ چارگ ءَ انت۔ بچکیں چکاں گوشت کہ ہدامرزی ءَ مئے کرا ہچ چوشیں گپ نہ جتگ کہ آ وامدار انت، ما وستر ءَ زر دات نہ کنیں۔ ہدامرزی ءِ براتاں گوشت، آئی ءِ چک ءَ نہ دینت، گڑا ما پرچہ بدئیں؟ نوں درست اوشتاتگ انت ءُ آئی ءَ تحت ءِ پادگ داشتگ گوں۔ وہدے کہ دیر گوست ءُ اے گپ داں لوگ ءِ جنینانی کرا سر بیت۔ ہدامرزی ءِ یکتائیں جنک ءَ اے گپ کہ اشکت، ہما دمان ءَ وتی درستیں سہت ءُ زیورے در کتنت، وتی درستیں نگدیں زر یکجاہ کتنت ءُ پہ ہما مرد ءَ دیم داتنت ءُ گوشتی، اللہ ءَ بچار، اے زر ءُ زیوراں بہا کن ءُ اے زراں بزیر، بلے منی پت ءِ جنازہ ءَ مدار۔ من چہ وتی مرگ ءَ پیسر درستیں واماں دیاں ءُ زوت پشکپتگیں زرانی بندوبستاں کناں۔ نوں ہما مرد کہ تحت ءِ پادگے گپتگ ات، اوشتات ءُ درستیں مردمانی دیما گوشتی، راستیں گپ اش انت کہ ہدامرزی ءَ منی 15 لکھ کلدار پر نیست، بلکیں من ءَ آئی ءِ 15 لکھ کلدار پر انت ءُ من نزانتگ کہ آئی ءِ وارث کئے انت، پمشکا من چش کتگ۔ نوں من زاناں کہ آئی ءِ وارث یکیں جنکیں چک ءُ آئی ءَ دگہ ہچ چک ءُ برات نیست۔ نوں برات ءُ بچکیں چکانی دپ پچ انت ءُ آئی ءَ چارگ ءَ انت۔ درونت۔ آ وش نصیب انت کہ آیاں جنکیں چک ہست۔ گڑا باید انت پہ جنک ءِ پیداک بوگ ءَ مردم گل بہ بنت، گمگیگ مہ بنت۔